کوں ٻانہیاں کوں کہیں کمینے دا محتاج نہ فرماوے۔ نیک شرعی حاجات دعائیں قبول فرماوے۔ 12ویں بادشاہ دا ظہور ہووے۔ صلوات سارے بلند آواز نال پڑھو۔ اللہم صل، مائیک دا آواز ودھا، مائیک دا۔ ہر میدان فتح دا میدان ہی نہیں ہوندا، بندہ اتنا پڑھے جتنا کوئی سݨے۔ زندگی دراز ہووے۔ اساں بند ݙوہڑے والے ذاکر نہیں، صرف ٹائم بچینے، پچھلے خیال کریندے رہنے ہیں۔ صلوات سارے بلند آواز نال پڑھو۔ اللہم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ صلی اللہ محمد۔ تساں تھکے ٻیٹھے رہو، میں پڑھݨے، صلوات نال مریسو ولا ای میں پڑھساں۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی من کان نبی آدم بین الماء والطین۔ اچی صلوات۔ صلی اللہ محمد۔ صاحب تاج المعراج سیدنا و شفیعنا ابی القاسم محمد، محمد المصطفیٰ، اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ لکھ خط عباس، عباس سعید بھرا دو، اس ڳل دی ݙے اطلاع، اساں ملک عراق اچ آ ڳئے ہیں، ہن ترائے بھیݨاں۔ وسدے رہو، مائیک کوں آواز ݙے۔ ہمراہ۔ ٹھیک ہے۔ ٻہوں تھوڑے بندے ڳالھ سمجھیے، تیرا تھک ونڄݨا ہی تیری مجبوری ہے۔ میرا کم ہے نوکری ݙیوݨا۔ ملک عراق اچ آ ڳئے ہیں، ہن ترائے بھیݨاں۔ میں غریب ہاں، میݙیاں بھیݨیں نال ہن۔ کربلا اچ آ ڳیا۔ دھیاں دے پردے ہونی۔ اساں ملک عراق اچ آ ڳئے ہیں، ہن ترائے بھیݨاں۔ رہا۔ غریباں دے فعل قربیٰ دے تسیاں کوں ڳئے چوگردوں ویڑھ سپاہے۔ کوئی سنگتی توں بلواویں ہا، میکوں آہدی آن۔ صدقے تھیواں، بھیݨ آہدی کوئی رہ ڳئی سݙا۔ میݙا سوہݨا وی روݨا، میں لکھ دفعہ آکھاں، دھیاں دے پردے ہونی، لکھ دفعہ آکھاں۔ ڳئے فعل قربیٰ دے تسیاں کوں چوگردوں ویڑھ سپاہے، کوئی سنگتی توں بلواویں ہا، میکوں آہدی آ۔ دی مہا۔ نہیں خط اکبر دی شادی دا، ڳئی امڑی اڄیڑ مدینہ۔ میکوں مدد کیتے سݙویندا پئے عصمت دا پاک۔ مدد کیتے سݙویندا پئے عصمت دا پاک۔ میں صدقے تھیواں۔ سیداں دے خط وچ دستخط، او بی بی عالیہ دے خط دا عجب قرینہ۔ ایں خط دی آخری سطراں تے میݙی کیتی اس منت۔ بس کرو یار، الگ دفعہ کر۔ آندے پردو نہیں، جیویں شالا وسدا رہ، میں الگ دفعہ آکھاں۔ خط دیاں آخری سطراں تے میݙی کیتی اس منت۔ تو سکی پڑھ خط حسین دی غربت دا، ٹرا جلدی نال سہی دے۔ رووݨ آلے لوگو، جݙاں پہنچائے ٻیٹھا آہدا ہا میں تھی ڳیا بھیڑ۔ غریب آ پہنچائی، ٻیٹھا آہدا ہا میں تھی ڳیا بھیڑ۔ سید آہدے سعید بھرا، میں لاکھ پر کس ڳئے، ہݨ وقت نماز قریب ہے، اڄ فجر دا تیݙے راہ دے پاسے میݙیاں ترائے بھیݨاں دیاں۔ دھی، لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں۔ ٻدھا۔ سعید بھرا میݙا اکبر کس ڳئے، ہݨ وقت نماز۔ صدقے تھیواں۔ قریب اڄ فجر دا تیݙے میݙیاں ترائے بھیݨیں کھڑیاں ݙیہدیاں۔ ہائی راہ دے پاسے۔